بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ساٿيو دوستو اڄ توهان جي خدمت ۾ هڪڙي نئين قصي سان پيش ٿيا آهيون. اميد ته توهان کي پسند ايندو. ڪنهن ملڪ ۾ هڪڙو بادشاهه رهندو هو. بادشاهه بادشاهي ڪندو هو. وڏو ملڪ هيس. لاء لشڪر خزانا ڀريل. مطلب ته جهڙو تهڙو بادشاهه نه هو، هڪڙو پنهنجي دور جو عظيم بادشاهه هو. بادشاهه جي شادي ٿيل هئي، پياري زال هئس، ان مان هن کي هڪڙي ڌيء هئي، بادشاهه کي ڌيء. ڌيء جڏهن ٿوري وڏڙي ٿيس ته بادشاهه جي جيڪا گهر واري، بادشاهه جي ان سان ڏاڍي محبت هوندي هئي ۽ بادشاهه هن هوندي وري ٻي شادي ڪئي به ڪانه هئي، نه ته بادشاهه شاديون ڪندا آهن. بادشاهه جي هن سان جو محبت هئي ته بادشاهه هن جي هوندي بادشاهه ٻي شادي به نه ڪئي. ڪيترائي ورهيه ڏاڍا خوشي ۽ آرام سان ٻنهي گڏجي گذاريا. رب جي قدرت اها راڻي بيمار ٿي پئي. بادشاهه جو آرام ڦٽي ويو. بادشاهه هوشيار طبيب حڪيم گهرايا. انهن علاج ڪيا. پري پري جا جتان خبر پئي اتان حڪيم گهراين. انهن پنهنجا وس هلايا پر فائدو نه ٿيو. بيماري ڪير سڃاڻي نه پيو سگهي. روز بروز راڻي اڃا به وڃي ڪمزور ٿيندي. جيئن دوا ٿئي تيئن راڻي پوئتي هٽندي. حڪيم طبيب لاچار ٿي بيهي رهيا. پر هاڻي بادشاهه کي جواب نه پيا ڏين. پر مطلب راڻي کي فائدو نه پيو پئي. راڻي وڃي پئي پوئتي ٿي. نيٺ راڻي ويچاري ان بيماريء ۾ مري وئي. راڻي جو مري وئي. بادشاهه جي ان سان سڪ ئي ڏاڍي، محبت ڏاڍي هيس. بادشاهه ڏاڍو غمگين ٿي پيو. بادشاهه ان ڏک ۾ بادشاهه کان بادشاهي وسري وئي. بادشاهه 8 ڏينهن ته پورا بادشاهه وڃي هڪڙي ڪمري ۾ ويهي رهيو. نه نڪري نه ٻاهر، نه ڪنهن کي اچڻ ڏي. اتي پئي ان کي ياد ڪيائين، پئي رنو. نه ڪنهن سان ڳالهائڻ ٻولهائڻ. هڪڙو نوڪر هيو جيڪو ماني آڻي ڏيندو هوس. سا به معنيٰ کاڌي نه کاڌي جهڙي. نه وينجڻ نه ڇا، مطلب نه بادشاهيء جي ڳڻتي. آخر اٺن ڏينهن جي ماتم کان پوء ڪجهه وزير امير آيس، انهن اچي بادشاهه کي سمجهايو ته سائين رڳو اهو توهان سان ڪونه ٿيو آهي، جنهن ڪنهن سان ٿيو آهي، راهه رباني آهي. موئي جي پويان ڪيترو مربو. توهان جي محبت هئي، توهان جي سڪ هئي، پر هاڻي اهو ڪنهن جي وس ۾ ته ڪونهي. توهان پنهنجو حيلو هلايو. هن جي حياتي ايتري هئي، هاڻي اٿو حڪومت جي ڪيو. رعيت پريشان لڳي پئي آهي. توهان جي انهن جي جيڪڏهن ٻاهرين ملڪن جي بادشاهن کي خبر پوندي، ٿي سگهي ته ڪو ڌاريو دشمن ڪاهه ڪري اچي، سو هلو هلي بادشاهي سنڀاليو. بادشاهه انهن جي سمجهائڻ سان، ۽ ظاهر آهي انسان آهي، آهستي آهستي 8 ڏينهن جو گذريا ته نيٺ هتان بادشاهه آهستي آهستي ٿورو غم هلڪو ٿيو بادشاهه جو. بادشاهه ڪچهري ۾ ايندو هو، پر بادشاهه جي منهن ۾ اها مرڪ نه هوندي هئي. درٻار ۾ اچي پيو، فيصلا ڦڙا ڪري پيو، بادشاهي پنهنجي هلائي پيو، پر بادشاهه جي دل ۾ اهو ساڳو ڄڻ غم، ڏک. محل ۾ اچي ته به زال جي يادگيري. سو بادشاهه شڪار يا ٻيا تماشا بادشاهه کان اهي وسري ويا. شڪار جو شوقين هوندو هو، بادشاهه کان شڪار وسري ويا، خوشيون وسري ويون. بس مڙئي ماڻهن سان ماڻهو ٿيو هليو پئي. رعيت به ڏسي پئي ته ڀڻا ههڙو انصاف وارو بادشاهه اسان سان ڪيڏو ڀلو هلندو هو. بادشاهه ويچاري کي غم وٺي ويو آهي. رعيت کي به ڏاڍو ڏک ٿيندو هو. رعيت پئي دعائون گهرندي هئي ته ڀڻا بادشاهه کي الله حياتي ڏي، بادشاهه هن غم ۾ نه هليو وڃي، ڇو جو بادشاهه کان خوشي وئي آهي. پوء ڪي بادشاهه جا اهڙا امير وزير اهي اچي بادشاهه جي دل وندرائڻ لاء ڳالهيون ٻڌائيندا ها. ڪي اچي انهي راڻيء جون تعريفون ڪن، ڪي بادشاهه کي سمجهاڻيون ڏين. ڪي چرچا مشڪريون ڪن، پر بادشاهه جي منهن تي مرڪ نه. بادشاهه اصل ڪو پيا چرچا ڪن، پر بادشاهه نه نه کلڻ نه خوشي. وزير امير ملڪ جون خبرون اچي ڏينس، گهڻا مسئلا اچي پيش ڪنس، سائين هي مسئلو آهي، هي مسئلو آهي. بس انهي مهل ڪا اها غم واري ڳالهه وسريس، پر وري جو ماڻهو اٿن ته وري ساڳو معنيٰ بادشاهه کي اها لونج ساڳي. بادشاهه جي دل تان ڄڻ اها نه پئي وڃي. هڪڙي ڏينهن هڪڙي مائي ڪارو برقعو پاتل هجيس، ڪاري پوشاڪ، بادشاهه جي محل ۾ آئي. منهن ڍڪيل هجيس نقاب سان. آئي سو روندي آئي، سڏڪا ڀري دانهون ڪري پار پئي ڪڍي، ڳالهائي ڪجهه به ڪونه. بادشاهه اڳ ئي پنهنجي غم ۾ ويٺو هو، ڏٺائين جو بڻائي محل ۾ مائي آئي آ، الائي هن مائي سان ڪا ظلم ٿيو آ، ڪو ناجائزي ٿي اٿس، مون وٽ دانهن کڻي آئي آ. سو بادشاهه به عجب ۾ پئجي ويو. بادشاهه پاڻ اڳ ئي ڏکويل، پر هن کي جو روئندي ڏٺائين، ڏکيو ڏٺائين، ته في الحال بادشاهه کان پنهنجو ڏک ڄڻ وسري ويو. بادشاهه هن کي گهرائي پاڻ وٽ ويهاريو، پنهنجي سامهون. بادشاهه حال احوال پڇيس، ڏي خبر، ڇا ٿيو آ توکي؟ مائي چيس ته سائين جيئن ٻيا ماڻهو توهان وٽ اچن ٿا، اچي توهان جو غم گهٽائڻ جي ٿا ڪوشش ڪن، اوڀاريون لهواريون اچي ٿا ڳالهيون ڪن، اها دنيا جهان جون. مان انهي لاء ڪانه آئي آهيان، توهان جو غم گهٽائڻ ڪانه آئي آهيان، پر سائين مان آئي آهيان توهان جو غم وڌائڻ. توهان ڀلو ٿا ڪيو، جهڙي توهان جي زال هئي، نيڪ به هئي ۽ برابر خوبصورت به هئي، ان لاء توهان جيترو افسوس ڪيو اهو گهٽ آهي. توهان جيڪو افسوس ڪيو ٿا نه، برابر هوء ان جي لائق هئي. مان ٿو ويهي توهان کي چوان ته نه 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 توهان افسوس نه ڪيو، نه سائين توهان جي گهر واري ان جي لائق هئي. منهنجو مڙس جيڪو آ ڏاڍو چڱو ماڻهو هوندو هو. منهنجي به ان سان محبت هئي. هن جي به مون سان محبت هوندي هئي. سائين هو ويو آ مري. هو جو مري ويو آ، ان کان پوء مان به ڏينهن رات ان ڏک ۽ ماتم ۾ آهيان. خوشيء کان وڌيڪ مون کي به ڏک ۾ مزو ٿو اچي. توهان جي جو ڳالهه ٻڌم، مان جو روئندي هيس، مون کي به ماڻهو چوندا ها ته ڇو ٿي پئي روئين؟ وري جو توهان جي به ڳالهه ٻڌم ته مان چيو ته ها ڀڻا برابر، انهي کي ئي خبر هوندي، سو مان تڏهن توهان وٽ آئي آهيان. ۽ اتي بادشاهه سان اها ڳالهه پئي ڪئي ۽ زارو زار رنائين. بادشاهه وري هاڻي هن کي پيو سمجهائي ته موئي جي پويان ڪير ڪيترو مربو آ، بس ڀلا هن جي حياتي ايتري هئي. بادشاهه کان پنهنجو ڏک وسري ويو. هيء وري پنهنجي مڙس جون نيڪيون ڪريس، نه منهنجو مڙس ههڙو ڀلو هو، مون کان وسري ڪونه ٿو، هيئن ڪونه. هاڻي پوء بادشاهه پنهنجي زال جي پيو ڳالهه ڪريس، هوء پنهنجي مڙس جي پئي ڳالهه ڪريس. اهي ڳالهيون ڪندي ڪندي اوچتو هن مائيء پنهنجو برقعو ڪيرائي وڌو. برقعو جيڪو پاتل هيس، ائين سٽ ڏئي يا ڪيئن هٿ جي نموني سان اهو برقعو لاٿي. برقعو لاهي ۽ اکيون اگهيائين. اکيون جو اگهيائين ته بادشاهه جي سامهون ويٺي ته بادشاهه جي هن تي نظر پئجي وئي. جيتوڻيڪ جوان به ڪانه هئي، پر سهڻي هئي. سهڻي برابر هئي. بادشاهه هن جي سونهن ڏسي بادشاهه حيران ٿي ويو. ۽ وري وڏي ڳالهه ته ماتم جي ڪري ڪارو ويس جو هوس ته اڃا وڌيڪ سهڻي سيبتي پئي لڳي. هاڻي ته بادشاهه کي ڏٺئي جو بادشاهه هن جي سونهن ته هاڻي بادشاهه کي اڃا هن تي ڏک پيو ٿئي ته ڀلا ڪهڙي سهڻي سيبتي آ، ڪيئن روئي ٿي پئي. پوء ڪيترائي ڏينهن بادشاهه ۽ ان زال هڪ ٻئي جا ڏک سور پئي اوريا. هوء مڙس جي ڳالهه ڪري، بادشاهه پنهنجي زال جي ڳالهه ڪري. هوء بادشاهه کي آٿت ڏي، بادشاهه هن کي آٿت ڏي. هاڻي آهستي آهستي بادشاهه کان پنهنجي راڻيء جو غم ڏڻ گهٽ ٿيندو ويو ۽ هاڻي زال جو ذڪر ڏڻ گهٽ پيو ڪري. هاڻي هن جي ڪچهري وڻيس پئي. جهڙو انسان آ ظاهر آ ڪيترو ٿيندو، نيٺ آهستي آهستي هن کان. پر هوء مائي جيڪا هجي، اها پنهنجي مڙس جي ياد ڳالهه کان اصل بس ئي نه ڪري. اٽلندو هاڻي بادشاهه کان پنهنجي زال وسري وئي، بادشاهه هاڻي هن کي ويٺو پيو هٿ تري ته ڇڏينس ڀلا پچر، بس هاڻي دعا ڪرينس، دعا ڪرينس، ڇڏينس، ڀلو هيو هيئن، مطلب بادشاهه ڄڻ هاڻي هن کي هٿ ته پيو ڏي. ڇو ٿي پنهنجي بنا زندگي تباهه ڪرين، جوان آن تون، ڇو ٿي پنهنجي زندگي تباهه ڪرين. بس کوڙ ٿيو، پر هوء پوء به بس نه ڪري. بادشاهه توکي ڪهڙي خبر؟ نيٺ هاڻي هي پاڻ ۾ جو هري مري آ. بادشاهه هن کي چيو ته هاڻي هيئن ٿا ڪيون، تون ڪر مون سان شادي، هاڻي تون به آن ڏکويل، مان به آن ڏکويل، ته من گڏ رهنداسي ته هڪ ٻئي جا ڏک ٻئي وساري. تون پنهنجو ڏک وساريندينء، مان پنهنجو ڏک وساريندس. اڳتي لاء زندگي پئي آ الائي ڪيتري، ڀلا اڳتي لاء ته خوش رهو. هيء زال به انهي ۾ راضي ٿي وئي. آئي ڪا نڀاڳي انهي حساب سان ئي آئي، اصل بهانو اهو ڪري هئي. بادشاهه جو هن کي اهو چيو، ابا هن دير ئي ڪانه ڪئي، ماتا مارا ڪپڙا لاهي، کڻي شاهي پوشاڪ ڍڪيائين. شاهي پوشاڪ جو ڍڪيائين ته اڃا سهڻي ٿي پئي. بادشاهه اعلان ڪيو شاديء جو. شهر ۾ جشن ٿي ويا. ماڻهو جو اڳ ئي بادشاهه جي لاء پريشان هيا ته بادشاهه ويچارو ڏک ۾ آ. هاڻي هر ڪو پيو چئي ته دا ڀلا سٺو آ، بادشاهه آ. بادشاهه کي به کپي، گهر واري جو مري ويس. ڀلا بادشاهه جنهن ۾ خوش، اسان به انهي ۾ خوش. شهر ۾ به خوشيون ٿي ويون. جشن ٿي ويا. سائين ڏاڍي ڌام ڌوم سان هن جي شادي ٿي. ماڻهن ڏاڍيون خوشيون ڪيون. ته با بادشاهه اڳي وانگر هاڻي بادشاهه خوش آ. بادشاهه کي اڳين زال مان هئي هڪڙي ڌيء، 15 سالن جي هئي، ڏاڍي سهڻي، نالو هوس گلان. شڪل به هوندي هئس گلاب جي گل جهڙي، پر هئي بادشاهه جي ڌيء، پر هن جي طبيعت وري اهڙي هوندي هئي جو معنيٰ ڏيکاء، تڪبر، لٽي ڪپڙي جي لئي يا ڳهه ڳٺا، ان سان هن جي نه پوندي. هن جي طبيعت ئي اهڙي هئي. به بادشاهه جي اڪيلي ڌيء، پر معنيٰ سهڻي به زبردست، پر هن جي طبيعت اهڙي هوندي هئي جو نه ڏيکاء ڪرڻو آ، نه لٽي ڪپڙي وارو ٺٺ ٺانگ ڪرڻو آ، نه ڳهه ڳٺن وارو سان هن جي دل هوندي. صاف سٺا رواجي ڪپڙا جيڪي هوندا ها، بس اهي پائي. زيورن جي بدران، ڳهن جي بدران هي گلن جو هار پائيندي هئي ڳچيء ۾. هيء جيڪا بادشاهه ڪئي شادي، انهي نڀاڳي ته اڳ ئي هن کي چيو هو نه ته منهنجي اڳ ئي شادي هئي، منهنجو مڙس مري ويو آهي. ڳالهه هن ڪندي هاڻي شادي جو ٿي ته بادشاهه کي چئي ته بادشاهه مون کي به هڪڙي ڌيء اٿئي پنهنجي مڙس مان. ان جي نشاني مون کان تڏهن ته پنهنجو مڙس وسري نه ٿو. هيء جو مڙس جو نالو کڻي ته وري بادشاهه ان کي پرچائڻ لڳي ته وري نه روئي. مون کي ان مان هڪڙي ڌيء آ، سو هاڻي اها اڪيلي ڪٿي رهندي؟ هاڻي ان کي ته مان هتي رهائيندم. بادشاهه چيس، صحيح آ، تنهنجي آ ته بس ائين سمجهو منهنجي به ڌيء آهي. گهرايس. اها آئي، اها به ڪا هن جي ئي عمر جي هجي. نالو هيس محبوبه. پر نالو سو محبوبه هيس، باقي محبت جهڙي ته هئي ڪانه. صفا انهي جي ابتڙ، طبيعت جي ڏاڍي تيز، بد طبيعت ۽ ڏندن کان به کنڊي هئي. ڏندن کان به کنڊي هئي. شڪل جي به چڱي ڪانه، نه وري پنهنجي جسم جي صفائي وغيره سٺائيء جي ڳڻتي هوندي هيس. بعضي ته ڏينهن جا ڏينهن ائين وار کليا پيا هجن، ڦڙيون ٻڙيون ڪونه ڏي. ان هوندي به ماء کي ته پنهنجي ڌيء کي پياري هئي. هن جي نظر ۾ هيء چوندي هئي ته منهنجي ڌيء جهڙي وري ڪا به سهڻي آهي ڪانه. بادشاهه وٽ جو ويهي ته رڳو پنهنجي ڌيء جي ويٺي نيڪي ڪري. معنيٰ ڳالهه اهڙي نموني سان ڪندي هئي جيئن بادشاهه تي اثر پئي ته بادشاهه جي جيڪا ڌيء آهي ان کان به هيء ڏاڍي ڀلي آهي، اخلاق ۾ به ڀلي آهي، لڇڻن ۾ به ڀلي آهي، سهڻي سيبتي به آهي. ۽ عزت جي به لائق هن کان وڌيڪ. هنن ٻنهي ڇوڪرين جي به پاڻ ۾ نه پوندي، ڇو جو هيء طبيعت جي هئي ڪني، هوء طبيعت جي هئي سادي. ٻنهي جي طبيعتون هڪ ٻئي جي ابتڙ. اهو ڏينهن نه گذرندو هو جنهن ۾ راڻي يا ان جي ڌيء هن سان ڪا ٺڳي يا ڪا حرڪت يا ڪو اهڙو تڪرار نه ڪن. پيا هن سان کئونس ڪندا. هن ويچاري جي ماء هئي ڪانه، گهر ۾ رهن هي، هاڻي هيء ٿي وئي راڻي. پر هوء ويچاري سمجهه واري هئي، صبر واري هئي. بس وري ورندي ڪانه ڏيندي هين ته بس هو جيڪو ڪن ته وري ورندي ڪانه ڏين. ائين سمجهه ته ڳالهه ئي دل تي ڪانه رکندي. ڳالهه آئي وئي ڪري ڇڏيندي. اهو چوندي هئي ته هاڻي بابي کي مس خوشي ملي آهي، بابي کي ڀلا ڪهڙو ٽينشن ڏيان. هڪڙي ڏينهن بادشاهه راڻي کي چيو ته هاڻي اسان جون ٻئي ڌيئر جيڪي آهن جوان ٿيون آهن، هڪڙيء جي جيڪر شادي ڪرائي. بار لاهڻو آهي. مون وٽ به اچن ٿا پري پري جا بادشاهه، ڪڏهن وڏا وڏا سوداگر ٿا اچن، پر ڪوشش ڪندس ڪنهن بادشاهه سان ڀلا في الحال هڪڙيء جي ته شاديء جي ڪا ڳالهه ٻولهه چوريو، بار لاهيو. راڻي چيس ها صحيح آهي، پر اهو آهي ته پهريون منهنجي ڌيء جي شادي ٿئي، ڇو جو منهنجي ڌيء ان گلان کان وڏي آهي، وڏي به آهي، سهڻي به آهي، تنهنجي ڪري پهريون منهنجي ڌيء جي شادي. هاڻي بادشاهه بادشاهه چيس ٺيڪ آهي جيڪا تنهنجي مرضي. ڪجهه وقت کان پوء پاسي وارو بادشاهه ان جو هنن وٽ قاصد آيو. ان اچي بادشاهه کي چيو ته اسان جو بادشاهه توهان وٽ اچڻ وارو آهي. اهو بادشاهه مشهور هيو، بهادر هيو، طبيعت جو به ڀلو هيو. بادشاهه هيو ته پئسو ڏوڪڙ به جام هو. وري ڳالهه ته هن شادي به ڪانه ڪئي. سو بادشاهه کي ڳالهه سري آئي، بادشاهه چيو ته پڻ مان پاڻ چوان پيو ته ڌيء جي شادي ڪرايان، سو برابر هي ته شاديء جي لائق به آهي شهزاديء سان. راڻي سان ڳالهه ڪئي. انهي سان جو ڳالهه ڪيائين ته هو اڃا پهتو ئي ڪونه ته هن ڌيء جي ڏاجي جي تياري شروع ڪئي. اصل پڪ هيس ته منهنجي ڌيء جي شادي ٿيندي. حڪم ٿي ويو، هاڻي سائين بادشاهه جي راڻي هئي، حڪم ٿي ويو، درزي سونارا گڏ ٿي ويا، درزي سونارا گڏ ٿي ويا، لٽا ڪپڙا پيا سبجن، زيور ڳهه ڳٺا پيا ٺهن. هاڻي شادي جو گهر ۾ ٿي ٿئي ته ظاهر آهي هر ڪو ڪندو آهي، ٻين ڀاتين جي لاء به ٿيندو آهي، پر گلان جي لاء هن چيو ته نه هن وٽ اڳ ئي گهڻا وڳا به آهن، ڳهه ڳٺا به آهن، سو في الحال انهي جا نه ٺاهيو، منهنجي ڌيء جا ٺاهيو. ڇو جو شادي به ته هن جي ٿي ٿئي، هن وٽ اڳ ئي آهن. هاڻي هن جو حڪم، لٽا ڪپڙا به هن جا پيا ٺهن، ڳهه ڳٺا به هن جا پيا ٺهن. جنهن ڏينهن بادشاهه هو اچڻو هو، اچي پيو هنن وٽ. راڻيء ڇا ڪيو جو گلان جون ٻانهيون جيڪي هيون، انهن کي ڪجهه پئسا، ڪجهه داٻ دڙڪو ڏئي انهن کي سمجهايائين ته گلان جا جيڪي ڀلا ڀلا ڪپڙا آهن ۽ ڳهه، ڳهه ته ويچاري پائيندي ڪانه هئي، ڳهه جيڪي آهن، اهي ڇڏيو لڪائي ته متان بادشاهه جي اڳيان هو اهي نوان ڪپڙا يا ڳهه پائي اچي. عام ڪپڙا جيئن اٿس، ڀلي اهي هجن، جيئن منهنجي ڌيء جهڙي ڏسڻ ۾ نه اچي. ٻانهن ان جي چوڻ تي وڃي هن غريب جا ڪپڙا ڪيا گم. هيء جو جيڏي مهل تيار پئي ٿئي، تيار پئي ٿئي ته ڏٺئين ته ڪپڙا آهن ڪونه. هيء ويچاري ڳالهه سمجهي وئي ته انهي ۾ به ڪا راڻيء جي شرارت آهي. پر هل. هن کي ته انهن نون ڪپڙن يا انهي ڳهه ڳٺن جو شوق هيو ڪونه. سو هيء عام جيڪي ڪپڙا پائيندي هئي، سادا سودا ڪپڙا پاتل هيس. بس انهن ئي ڪپڙن ۾ هيء تيار ٿي. اتي هو بادشاهه به اچي ويو. مهمان بادشاهه به اچي ويو. مهمان بادشاهه کي محلات ۾ وٺي آيا، ڇو جو هاڻي بادشاهه کي شاديء جي هئي نه، هن کي وٺي آيا محلات ۾. بادشاهه ۽ راڻي به هن کي گڏيا. هوء به سائين پنهنجي ان محبوبا کي به ڏاڍي شاهي پوشاڪ ۾ وٺي آئي. هيء ويچاري گلان اها ڪنڊڙيء ۾ ويٺي سڄي زيورن سان کڻي محبوبا کي ٿڦين. محبوبا کي کڻي زيورن سان ٿڦين، ڀلا ڀلا ڪپڙا ان دور جي حساب سان بادشاهه جي جو ڌيء هئي، پري پري کان ڪپڙا معنيٰ اهڙا جيڪي مشهور هجن، معنيٰ اهڙا ڪپڙا هن کي پارائي، وڏا ويس وڳا پارائي ته جيئن هن بادشاهه کي پسند اچي. پر هن بادشاهه جيئن هن کي ڏٺو ته هن بادشاهه کي به هن جي طبيعت نه وڻي. منهن مهانڊو به نه وڻيس، طبيعت به نه وڻيس. مهانڊا اڳ ئي ڀلا هئس ڏاڍا، وري جو ميڪ اپ بيڪ اپ ٿڦينس، وري جو هو ناز نخرا، طبيعت ئي هن جي اهڙي هئي نه. هن کي ڄڻ ڳالهه اها آئڙي نه. اتي ڳالهيون ڪندي ڪندي هن مهمان بادشاهه هن کي چيو ته اهو سائين توهان جي ٻي ڌيء به ته آهي نه، اها ڏسڻ ۾ نٿي اچي. راڻيء به چيس ۽ هن جي ڌيء محبوبه خاتون به چيس ته هن جا ڪپڙا آهن خراب، سو هاڻي هي بادشاهي، توهان بادشاهه، هي بادشاهي جي لائق هي سڄا مهمان ويٺا آهن، سو انهي جي ڪري ٻاهر نٿي اچي. چئي نه ان کي گهرايو. هوء آئي ساڳا سادا سودا ويچاري کي ڪپڙا پاتل ها، سادا سودا ڪپڙا پاتل ها. جيئن جو آئي ته هن مهمان کي سلام ڪري اچي پاسي تي ويٺي، پاسي تي ويٺي. پر هن جي سادگي هئي، لٽو ڪپڙو به سادگو هو، بنا ڪنهن ميڪ اپ جي. هن مهمان کي پسند اچي ويو، مهمان بادشاهه کي پسند اچي ويو. مهمان بادشاهه اٿي ۽ چيائين ته شهزادي، تون ته سادن ڪپڙن ۾ بنا ڳهن جي ئي ڏاڍي سهڻي پئي ٿي لڳين. سادا ڪپڙا اٿئي، بنا ڳهن جي تون ڏاڍي سهڻي پئي ٿي لڳين. هن ويچاري اٿي وري به چيس، هوء طبيعت جي جو سادي هئي، هن اٿي چيس ته سائين توهان جي مهرباني جو توهان مون کي ان جي لائق سمجهو، پر مان منهنجي طبيعت اها آهي، مان سادي سودي آهيان، مان بادشاهن جي ڏسڻ يا ڳالهائڻ جي لائق ناهيان. هي جو ڏسن پيون، راڻي به ڏسي پئي، محبوبه به ڏسي پئي. هنن کي ڏاڍي ڪاوڙ آئي ته ڀڻا هاڻي اسان جي راند ٿي وڃي. هاڻي هن جو راز هيڏانهن ٿو ٿئي ڀڻا شادي هن سان ڪندو. راڻي مهمان کي چيو ته سائين توهان ٿا ڀلجو. توهان جي شادي ٿا ڪرايون اسان هن سان. هيء ڇوڪري آهي بادشاهه جي برابر منهنجي به ڌيء آهي. پر ڇا ڪيان جيڪا ڳالهه آ هاڻي توهان توهان به ائين سمجهو اسان جو اولاد ٿيو نه ڳالهه لڪندي ته ڪانه. هيء ٿوري طبيعت جي آ مغرور ۽ رکي ڳالهائڻ جي تميز ڪانهيس. ويتر وري توهان پيا ٿا هن جي نيڪي ڪيو نيڪي ڪيو ته هن جو اڃا مٿو ڦري ويندو. هو سمجهي پيو، هو سمجهي پيو ته پڪ ڪا ڀيڻ ڪا ويڳي ڌيء اٿس الائي ڇا، هي تڏهن پئي ٿي اها ڪري، نه ته پنهنجي ڌيء هجيس ها ته ائين نه ڪري ها. هي هاڻي اتي رهي، مهمان طور هن کي رهائين، پر هن جو گهڻي ڪچهري شهزادي گلان سان ٿيندي. ويهي به انهي سان، ڪچهري به هن سان ڪري. نيٺ راڻيء هن جي ڌيء کي اچي ساڙ ٿيو ته بڻائي اسان جي راند ٿي وڃي. بادشاهه جا جن ڪن ڀرين ته بادشاهه هي ڏسندو گلان جا ڪم. توکي به خبر هئي، تو به چيو ته هن جي شادي ڪرائينداسين، هاڻي الائي هن کي ڪهڙيون ڳالهيون ڪيون اٿئي، ڪوڙ بدوڙ هنيا اٿئي. سو هاڻي سڄو ڏينهن هن سان ويٺو آ. بادشاهه چي ڀلا هاڻي مان ڇا ڪيان، منهنجون ته ٻئي ڌيئر آهن، مان ڀلا ڇا ڪيان. چي هاڻي اهو ٿا ڪيون ته جيستائين مهمان هتي هجي نه ته گلان هن محل ۾ نه هجي، گلان کي ڏسي ئي نه، نه ڏسي نه ڳالهائي. بادشاهه هئا، بادشاهه جا محل ته جام آهن، پر هن محل ۾ جيستائين مهمان آهي تيستائين غلام محل ۾ نه وڃي. بادشاهه چيو صحيح آهي. ان ڏينهن شام ڌاري هيء جيئن ويچاري ويٺي هئي، چار ماڻهو آيا، منهن تي ڪپڙا ڏنا پيا، هن کي وٺي ٻي محلات ۾ ويا، جي بادشاهه جو حڪم آهي هن ويچاري کي ٻي محلات ۾ وٺي اتي وڃي هن کي ويهاريو. هيء سمجهي وئي ته راڻيء جو سڄي راند آ. راڻيء جي راند آ ته جيئن مون کي هن کان پري ڪري. ڏک به ڏاڍو ٿيس. اتي ماء ياد آيس. پيء جو به خيال پيو اچيس ته بابو به ڏس منهنجو ڪيڏو خيال ڪندو هو. پر هاڻي ڪو هن جي چوڻ ۾ اچي ويو آ. ٺيڪ آ، الله وڏو آ. ڀلا الله ته ڏسي ٿو. هن ويچاري کي جو اوڏانهن وڃي محل ۾ ويهارين، هن مهمان بادشاهه کي اها خبر ئي ڪانه. هن کي اها ته شام جو وري ويندس محل تي، ٻاهر ڏينهن جو درٻار ۾ ويندو، شام جو ويندس محل تي ته وڃي هن کي ڏسندس، هن سان ڪچهري ڪندس. جيڪي هن جي خدمت ۾ اتي نوڪر چاڪر بادشاهه هن جي خدمت ۾ حوالي ڪيا ها، انهن کي به راڻي داٻو دڙڪو ڏئي، لالچ ڏئي ۽ پنهنجو ڪري ڇڏيو. پوء هي جيڏي مهل به هن جي گلان جي تعريف ڪري ته اهي نوڪر هن کي چوندا ها ته سائين توهان کي خبر ناهي، اسان هتي محل ۾ ٿا رهون، اسان کي سڄي خبر آهي. اهو انهي تعريف جي لائق ناهي اها گلان. شڪل جي برابر چڱي آهي، پر سائين طبيعت جي ڏاڍي ڪني اٿس. وري اتي ئي هن محبوبان جي ويٺا تعريف ڪن. هي چوندو هو، دل ۾ ڄاڻندو هو ته اهڙي شڪل واري مائي، زال، اهڙي سهڻي سيبتي، اها جيئن هي ٿا چون اهڙي خراب نه هوندي. هي پنهنجي ويٺا پيا اهو اٽڪلون سٽڪلون ڪن ته جيئن هن جو هن تان راز وڃي. هوڏانهن هوء ويچاري اتي محل ۾ رهي پئي اڪيلي. ڏاڍو ڏک ارمان ڪوٺڙيء ۾ هڪڙي ۾ پئي هجي، ٿڌا ساهه کڻي پئي چئي ته ان کان ته ڀلو هو ته ان مهمان کان اڳ ئي مون کي آڻن ها. مهمان کان اڳ ئي مون کي هتي اچي رهائن ها ته اهو ڀلو هو. هي پڪ راڻي ائين ڪيو آ. پئي ويچاري روئي پئي. هوڏانهن راڻي ان مهمان بادشاهه کي خوش ۽ راضي رکڻ لاء به ڪوشش ڪئي، ڏاڍا سائين عمدا عمدا تحفا پئي موڪليس. بادشاهه کي به صلاح ڏنائين ته هن کي عزت ۽ قدرداني جو هن جو قدر ڪر، هن جي دل وٺ. اڳ ۾ معنيٰ اتي جيڪي ٻاهريان مهمان ايندا ها نه ڪي وڏا وڏا مهمان ايندا ها ته انهن کي جيئن هن مهل ٿا چون ته ڀائي نشان حيدر ٿا ڏيون ويندو آهي ماڻهو ادا سعودي ويندا آهن ته اتان جو وري ڪو سعودي جو ميڊل ڏيندا آهن ائين هن بادشاهه وٽ به اهو هوندو هو ڪو شاهي نشان معنيٰ اهڙو مهمان هوندو هو ته ان کي ڏيندا ها سو هن کي چيائين ته تون هن کي اهو ڪو شاهي نشان به ڏي ته جيئن هن جي دل وٺ تون دل وٺ. اهو نشان جيڪو هوندو هو سو سون مان ٺاهيل ۽ دل جهڙي شڪل جو هوندو هو. اهو ڇاتيء تي لڳائبو هو. سائين اهو نشان هن مهمان بادشاهه جي لاء هڪڙي وڏي لال مان ٺاهيم جيڪو آني جيڏو هو. ڏاڍو سهڻو ۽ قيمتي هو. ان جي زنجيري سونيء بدران جواهرن جي. هن کي جيڏي مهل اهو نشان ڏنن ته هي مهمان بادشاهه به پريشان ٿي ويو ته بڻا وهه ڙي واهه ڪيڏي منهنجي عزت ڪئي اٿئي. اهو نشان راڻيء جي ماڻهن شهزاديء جي طرفان سوکڙي ڪري آڻي هن کي ڏنو. شهزادي محبوبه جي طرفان ته ڀائي سوکڙي اٿئي انهي ته من انهي تي هن جي ٿئي. پر هن کي وري به گلان پئي ياد اچي. هي سمجهي پيو ته مان چون گهڻو ڪري انهي جي نالي ٿا چون ته شهزادي غلام موڪليو ٿي. هي وري ڏاڍو خوش پيو ٿئي. پر جڏهن ماڻهن ٻڌايس ته ڀائي شهزادي محبوبه موڪليو ٿي ته چي ته مان ته ان شرف جي لائق ئي نه آهيان، نه وري ان جو حق مون کان پورا ٿي سگهندو ادا، تنهن ڪري توهان هي موٽائي کڻي وڃو. منهنجي طرفان شهزادي کان توهان معافي گهرو. هي سمجهي ويو ته هي سڄو مون کي ڦاسائن ٿا پيا. جڏهن راڻيء هن جي ڌيء کي اها به حقيقت ملي ته هنن کي اڃا ڪاوڙ لڳي ته ڀڻا معنيٰ ايڏي نفرت اٿس اسان کان، هيڏو مان ٿا ڏيونس، هيڏو هن جي عزت ٿا پيا ڪيون، معنيٰ هن کي اسان کان ايڏي نفرت آ، هنن کي اڃا ڄڻ باهه وٺي وئي. هي ويٺو پيو هن جي ڳولا ڪري مهمان بادشاهه گلان جي. پر هن کي هوء ڏسڻ ۾ نه آئي. سڄي محلات ۾ نوڪرن چاڪرن کان پڇي، پر هن کي ڏسڻ ۾ نه آئي. نيٺ هڪڙي ڏينهن هن راڻي کان سڌو پڇيو. نوڪرن چاڪرن ڪونه ٻڌايس. نيٺ هڪڙي ڏينهن هن راڻي کان سڌو پڇيو ته شهزادي گلان ڪانه ٿي ڏسجي. راڻي چيس ته پڻس هن کي منع ڪئي آ ته جيستائين محبوبه جي شادي نه ٿيندي نه تيستائين پنهنجي جاء کان ٻاهر نه نڪري. پڻس هن کي جهليو. هن چين ته ڇو ڀلا انهي جو ڪهڙو سبب؟ راڻي چيس ته مون کي خبر ناهي. نه وري مان اهو توکي مناسب ٻڌائڻ مناسب ٿي سمجهان مون کي خبر ناهي. بادشاهه جو حڪم مون کي خبر ناهي. هن کي پڪ ٿي ته ڀڻا اهو منهنجي ڦاسائڻ جي ڪري شهزادي گلان ويچاري سان ظلم ڪيو اٿن، هن کي ڪٿي وڃي ڪو قيد ڪيو اٿن. هن کي ڏاڍو دل ۾ ارمان ٿيو. هن هاڻي هتي محل ۾ رهي پيو نوڪر چاڪرن سان به. هن هڪڙي نوڪرياڻيء کي ڪجهه پئسا ڏئي پنهنجو ڪيو. انهيء کي چيائين ته مون کي ڪنهن طرح سان شهزادي گلان هلي ڏيکار. هوندي هتي پر هنن ڪٿي لڪائي آهي، مون کي هلي ڏيکار. انهيء ڊڄندي ڊڄندي هن کي نئين محلات جي هڪڙي دري ڏيکاري. ته هن دريء مان تون هتان هن سان ڳالهائي سگهين ٿو، هيء هتي رهندي. پر بادشاهه جا محل ته گهڻا ها نه. انهي نڀاڳي به ڪو ائين سمجهه ته هن راڻيء جي صلاحڻ هئي، هن ويچاري سان ٺڳي ڪري ٻيو هڪڙو محل هن کي ڏيکاري. ها ها ها. وڃي سڌي ڳالهه راڻيء کي ڪئي ته مون کي پئسا ڏنا آهين، مان وڃي هڪڙو ٻيو محل ڏيکاريومانس، مان چيومانس هتان دريء مان ڳالهائجانس. هن چيو ته پوء پڪ اڄ هاڻي شهزادو هتي ايندو، گلان سان انهي دريء مان ڳالهائيندو، هلي ٿا هتي محبوبه کي ويهاريو. محبوبه کي سمجهائي ڇڏيائين ته ڪيئن به. ڪنهن نموني سان تون اهڙي ڪچهري ڪجانس جيئن ان کي پنهنجو ڪر. رات ٿي، ٺهرايل وقت تي شهزادو آيو. اونداهيء ۾ ڏاڍي خوشيء سان انهي دريء وٽ آيو. محبوبه اندر لڪيل هئي، هن سمجهيو ته گل آهي. هن سان ڪچهري ڪرڻ لڳو. محبوبه به ڪوڙ ڪري ۽ هن کي چيو ته مان گل آهان، جي مان توهان کي ڏسي ڏاڍو خوش ٿي آهيان، پر جيسين راڻيء جي ڌيء جي شادي نه ٿيندي نه، تيستائين مان هن بند ۾ پئي ويندس. ائين سمجهه مان هتي ڄڻ قيد ۾. هن مهمان بادشاهه چيس ته شادي ته مان توسان ڪندس. شادي هن سان ڪونه ڪندس. محبوبه سان شادي مان ڪونه ڪندس. هاڻي هوء ٻڌي پئي ويٺي. اوندهه هئي، دريء کان پيا ڳالهائن. مان شادي ڪندس ته توسان ڪندم. ڀلي راڻي ڪيڏا به وس ڪري، هي راڻي اهو مان به هاڻي سمجهي ويس ته هي راڻي مون سان منهنجي ڪري هن ويچاريء کي تڪليف ڏني آهي. پر مان شادي ڪندس ته توسان ئي ڪندم. توکي اعتبار نٿو اچي، پنهنجي منڊي لاٿي. پنهنجي منڊي لاهي چيائين، هي اچي مان منڊي ٿو ڏيان. هن مهل ئي توکي شاديء جي توکي منڊي ٿو ڏيان. مان شادي ڪندس ته توسان ڪندم. پر هاڻي هيئن ڪيون، راڻي ته اسان کي شادي ڪرڻ ڏيندي ڪانه. راڻي شادي ڪرڻ اسان کي ڏيندي ڪانه. مان منهنجي صلاح مڃ، هتان محل مان نڪري هل مون سان ته هلي ڪٿي ٻئي هنڌ شادي ڪيون. هاڻي هن سان ڳالهه ئي وري ٻي جو پيو ڪري ته هاڻي هن چيو ته امان سان صلاح ڪيان، هن سان ورن هن کي ورندي ڪهڙي ڏيان؟ ها هيء ته مڙئي آئي هئي هن کي ڌتائڻ، پر هتي ته وري کيل ئي ٻيو پيو ٿئي. هيء سمجهي ويو ته ڊپ کان ٿي ڊڄي ٿي، بادشاهه کان يا راڻي کان ڊڄي ٿي، ان جي ڪري نٿي مون سان چٽي ڳالهه ڪري. چي هل ٺيڪ آ تون سوچ، مان وڃان ٿو، سڀاڻي هيڏي مهل جو مان وري ايندوسين، تون هتي هج. هي ويو، محبوبه آئي اچي پنهنجي ماء سان ڳالهه ڪئي، امان هي ته تو ته مون کي چيو ته گلان ٿي ان سان ڳالهائجان، پر هي ته گلان کي ڀڄائي وئي ٿو. هي ڏس هي مون کي منڊي به ڏني اٿئي. هي ڏس مون کي منڊي به ڏني اٿئي. چئي ٿو هتان ڀڄ ته توکي مان وٺي هلان. هوء به سائين وڏي ڪا مڪريل نه هئي. نه چيس هي ته ڪم ڀلو ٿي ويو. ٻي رات تي ساڳئي ئي ٽائيم تي شهزادو به تيار ٿي آيو هن کي ڀڄائڻ جي لاء. اچي اتي دريء وٽ بيٺو. بادشاهه جو هڪڙو دوست هن جو جيڪو مهمان بادشاهه هو، ان جو هڪڙو دوست هيو پر هو وڏو جادوگر هو. ان هن کي هڪڙي طلسمي گاڏي ڏني. هي هوڏانهن مان کٽولي کڻي چئجي اهڙي ڏني هئي. پر انهي ۾ کنڀن وارا ڏيڏر گهوڙن جي جاء تي ٻڌبا ها. کنڀن وارا ڏيڏر گهوڙن جي جاء تي ٻڌبا ها، پوء اهي ڏيڏر گاڏي ان کي هلائيندا ها. هي اها تيار ڪري آيو ته بس شهزادي کي هتان کڻان ته وڃان. هي اچي اتي پهتو. رات هئي، اوندهه لڳي پئي هجي. هن کي به ماڻس اتي اچي سمجهايو. پوء کي پوء ڏسنداسين، في الحال ته اصل تو سان شادي ڪرائڻي نه، في الحال ته شادي ڪرايون نه، پوء کي پوء ڏسنداسين. خبر پيس ته پوء ان ڳالهه کي وري منهن ڏينداسين. هوء به سائين لڪ چوري دريء مان نڪري اچي ملي هن سان. هن سان جو ملي ته هن کڻي ان گاڏيء تي ويهاريس. چيائين هاڻي هلون ته متان ڪير ڏسي، پر ڀلا مون کي تون ٻڌاء ته مان توکي ڪٿي کڻي هلان جو هلي اسان شادي ڪيون؟ ڪٿي توکي کڻي هلان ته شادي ڪيون؟ هن چيس ته مهلڪا نالي پري آ هڪڙي، مهلڪا نالو اٿس، پري آ، اها منهنجي دين جي ماء آ، انهي جي قلعي ۾ هلي ٿا اسان شادي ڪيون. انهيء جي قلعي ۾ هلي ٿا شادي ڪيون. هن چيو، صحيح آ، جي تنهنجو اهو راز آ ته پوء ائين ئي ٿا ڪيون، جتي تون چئه. مون کي ٿا شادي ڪرڻي، پر چوان ٿو ته تنهنجي راز سان ڪيان. هيء جو گاڏي هلي ته هن جادو وارن ڏيڏرن کي چيو ته بمهلڪا پري جو جتي قلعو آهي اوڏانهن هلو. ڏيڏر گاڏي کي ڇڪڻ لڳا. گاڏي هلڻ لڳي. هل هلان هل هلان. طلسمي گاڏي ته هئي، جادوء جي گاڏي ته هئي. جلدي وڃي اتي پهتا. مهلقا پريء جي قلعي وٽ. قلعي ۾ سائين سوين بتيون پئي ٻريون. ڏينهن لڳو پيو هجي. هيء پنهنجو منهن ڍڪيون هلي. هيء پنهنجو منهن ڍڪيون هلي. منهن جي کليل هجيس ها ته هو سڃاڻي وٺي ها، ٻاهر ته کڻي اوندهه هئي، اتي ته سوجهرو هو، پر هيء پنهنجو منهن اتي به ڍڪيون ويٺي. هن کي اهو هو ته بڻا جي منهن کوليندس ته هي سڃاڻي وٺندو. هيء جهٽ ۾ لهي سڌي آئي مهلقا پريء وٽ. انهيء کي ٻڌائين ته ڏس، سڄي ڳالهه ٻڌائينس ته مان هن سان ٺڳي ڪري مان هن کي وٺي آئي آهيان. مون سان شادي نه پيو ڪرڻ چاهي. مان هن کي فريب ۾ وٺي، مان هن کي اهو چيو آهي ته مان هان غلام پري. هن کي خبر هئي، مان انهيء وارو معنيٰ نمونو ڪري هن کي وٺي آئي آهيان. هاڻي هي به مون کي اها ٿو سمجهي، اڃا مون کي ڏٺو ڪونه اٿئين. مان انهيء جي ڪري تو وٽ وٺي آئي مانس ته توکان صلاح پڇان ته مان هاڻي ڇا ڪيان؟ تون مون کي صلاح ڏي ته مان ڇا ڪيان؟ پريء چيس ته هڪڙي ڳالهه ٻڌ، جهڙي تون ڳالهه ٿي ڪرين ته بادشاهه جي دل آ غلام سان، توسان هن جي ڪانه ٿي پئي. توهان وڏا وس ڪيا آهن، پاڻ ٿي ٻڌائين ڪيڏو هن جي توهان دل وٺڻ لاء ڪيو آ، پر هن جي دل توهان توڏي وري ئي ڪانه ٿي. هاڻي هي جيڪو تون ڪم ٿي ڪرين، هي جيڪو تون ڪم ٿي ڪرين ته تڪليف ۾ ڏاڍو پوندينء. پر هاڻي آئين آ مون وٽ، مان کڻي تنهنجي ڪري ڪوشش ڪيان ٿي پر ڪم اٿئي ڏکيو. پرائي دل وٺڻ ڪم اٿئي ڏکيو. بادشاهه ويٺو هجي محلات جي صفي ۾ ورانڊي ۾، ڀتيون جيڪي هجن اهي هيرن جون هيون، ڀتيون سرن جون نه، هيرن جون ڀتيون. آر پار پيو ماڻهو ڏسي جيئن شيشا هوندا آهن. پر مان خواب ٿو ڏسان ڇا؟ هيء جو نه اتي ڳالهائي پئي ويٺي پريء سان ته اتي ته هن برقعو پنهنجو لاٿو نه، اتي ته هن پنهنجو برقعو لاٿو ته هن سان ويٺي پئي صلاح ڪري. هي ويٺو هو، هي ويٺو پيو، ڀتيون جيڪي هيون، ڀتيون هيرن جون، شيشن وانگر آر پار پيون ڏسجن. هن جي نظر پئجي وئي هن تي. اڙي هي محبوبه هتي ڪيئن آئي؟ ان کي ڪيئن خبر پئي؟ مان ته گلان کي وٺي آيو آهيان هتي شاديء جي لاء. هن کي ڪيئن خبر پئي؟ هيء هتي ڪيئن آئي؟ جادوء جي گاڏي تي آيو آهيان، هيء ڇا تي اسان گڏ اچي هتي پهتي آهي؟ هيء ته ڀلا منهنجي گلان جي دشمن آ. سو جي هيء آئي آ ته هتي پڪ ڪو خلل ڪرڻ آئي آ. هن مون سان ڪا ٺڳي ٿي آ. ويٺو پيو سوچي. وري هيڏي هوڏي. مان جو گلان کي آندو، گلان وئي ڪاڏي؟ گلان پئي چئي ته مهلقا سان منهنجي ماء جي دين جي ماء هئا، بيٺي محبوب آهي، گلان وئي ڪاڏي؟ گلان ته مون کي ڏسجڻ ۾ ڪانه ٿي اچي. مون سان آئي گڏ، هتي وري محبوبا ويٺي آ. متان پڻس کي به خبر پئي هجي، اهو آيو هجي، انهي اچي قابو ڪيو هجيس. هي ويچارو اچي پريشان. هي اڃا انهي سوچ ۾ ئي هيو ته ٻئي زالون اچي هن وٽ، ٻئي مايون اچي هن وٽ پهتيون. مالڪا به هئا. مالڪا پري اچي هن کي چيو ته شهزادا، تو محبوبه شهزاديء سان ڪيو آهي شاديء جو واعدو. شاديء جو واعدو ڪري تون هن کي هتي وٺي آيو آهين. هيء اٿئي منهنجي دين جي ڌيء. سو هاڻي منهنجي مرضي آ ته هڪدم دير نه ڪر، شادي ڪر. تون پاڻ هن سان واعدو ڪري هن کي هتي وٺي آيو آهين. هي حيران ٿي ويو، اڙي هي ڇا؟ هن چيو، مان هن سان ڪيڏي مهل واعدو ڪيو آ، مان هن سان شادي ڪيئن ڪندس؟ مان ته اتي ئي جواب ڏنومان، مان هن سان واعدو ڪيئن ڪندس؟ مون کي توهان بي عقل ٿا سمجهو ڇا؟ مان ڪو ايڏو بي عقل آهيان؟ مان ته هن کي اتي محل ۾ ئي جواب ڏئي ڇڏيو هو. مان هن سان شادي ڪيئن ڪندس؟ پريء دڙڪو ڏئي چيس ته. خبردار، مون سان ائين نه ڳالهاء. پنهنجي زبان بند ڪر. تون مون سان ادب سان ڳالهاء. هي تنهنجي بادشاهي ناهي، تنهنجي درٻار ناهي، مون سان ادب سان ڳالهاء. هن چيس ته جي تون مون کي پنهنجي غلام موٽائي ڏيندينء ته مان به توسان ادب واري رستي سان ڳالهائيندس ۽ تنهنجو ٿورو مڃيندس. مون کي جي غلام پنهنجي موٽائي ڏيندينء. اتي محبوبا چيس ته تو مون سان شاديء جو واعدو ڪونه ڪيو؟ مون سان دريء وٽ ڪونه ڳالهايو هئي؟ چيائين تو مون سان شاديء جو واعدو ڪونه ڪيو؟ چيائين ڪاٿي؟ چيائين مون سان تو اتي دريء وٽ ڪونه ٿي ڳالهايو؟ دل ۾ چيس ته ها برابر، اها ته ڪنهن کي به خبر ڪانه هئي. دريء وٽ ته پر مان دريء وٽ ته گلان سان ڳالهايو. مون کي ڌوتيء چيو ٻانهيء ته هي گلان هتي رهندي آهي. اتي هن وري چيس اچي هي ڏس منڊي، هيء منڊي تو مون کي ڪانه ڏني هئي ته هي شاديء جي منڊي اٿئي. منڊي ڏٺائين ته هن کي به پڪ ٿي ته برابر منڊي ته مان ڏني هئي، پر مان ته منڊي ڏني هئي گلان کي. هن منڊي ڏسي سمجهي ويو. هن چيو ته تو مون سان ٺڳي ڪئي آهي، تو مون سان ٺڳي ڪئي آهي، مون سان دغا ڪئي اٿم. پر توهان ڇا به ڪيو مان توهان جي مرضي تي نه هلندس. مان هاڻي سمجهان ٿو توهان سڄو محل جون نوڪرياڻيون به توهان توهان سان ٻڌل هيون. توهان ڪئي آهي مون سان ٺڳي. ها پر اهو آهي ته مان توهان جي مرضي تي نه هلندس. ٺيڪ آهي پوء بس مان وڃان ٿو. ائين چئي ۽ هو پنهنجي گاڏي جيڪا ڏيڏرن واري هيس، ڏيڏرن کي تيار ٿي بيهڻ لاء چيائين ته پريء چيس ته منهنجي موڪل کان سواء هتان وڃڻ جي تو ۾ طاقت ڪانهي. هاڻي تون منهنجي محل ۾ آن، منهنجي طلسم ۾ آن، جيستائين مان نه چاهيان تون هتان نٿو نڪري سگهين. هن چيس ته ڏسان ٿو مون کي ڪيئن ٿي جهلين، مان وڃان ٿو. هن اڃا جيئن وڃڻ جي ڪئي، گاڏيء تي چڙهي پيو، ڏيڏرن واري گاڏي تي چڙهي پيو ته محل ڪا پري ڇا ڪيو جو کڻي هن هن تي جي مٿي تي هٿ رکي. هن جي مٿي تي جيئن هٿ رکيائين ته هن جا پير جيڪي هيا، پير زمين سان ڄمي ويس. چنبڙي جيئن ويندا آهن. پير زمين سان ڄمي ويس. هن پيرن کي گهڻو ڇڏائڻ جو ڪيو پر پير هن جا زمين سان ڄمي ويا ۽ چرن ئي نه پيا. پير صفا هن جا زمين سان چنبڙي ويا. هن چيس ته تون ائين نه ڄاڻ ته تون منهنجي دل جي مرضي ڦيرائي سگهندين هن جادوء سان، پنهنجي ڏاڍ سان. مان سمجهان ٿو توکي طاقت آ، تو پنهنجي ان جادوء تي ڪيو آ، پر هڪڙي منهنجي ڳالهه منهنجي ٻڌي ڇڏ، مون کي ڀلي ماري پرزا پرزا ڪري ڇڏ، ٽڪرا ڪر، سڄو مون کي پنڊ پهڻ ڪري ڇڏ، مون کي پٿر جو ڪري ڇڏ، پر مان به هاڻي واعدو ڪيو آ ته مان هن سان شادي نه ڪندس. شادي ڪندس ته شادي شهزادي گلان سان ڪندس، ٻئي سان شادي مان به ڪونه ڪندس. هاڻي توکي موڪل آ، ڀلي پنهنجو جادو هلاء، جيڪو ڪرڻو اٿئي، موڪل اٿئي، هاڻي ڀلي ڪر. هتي هن مهل کان ڏٺو ته بڙا هي ته هاڻي هن جادوء ۾ به داٻ دڙڪي ۾ به ڪونه ٿو ڊڄي، ڪم به ڪڍڻو آ، داٻا به ڏيس پئي، وري قرب به ڏيس پئي. هن چيس، تون ڀلي ڇا به ڪري، کٽيون ڳالهيون ڪر، مٺيون ڳالهيون ڪر، مان سڀ تنهنجون ڳالهيون سمجهان ٿو، مان تنهنجون سڀ ڳالهيون سمجهان ٿو ته ڦيرائي گيرائي مطلب تنهنجو اهو آهي ته مان هن سان شادي ڪيان. سو اهو مان به هاڻي توسان قسم کڻي ڇڏيو ته مان مرندو مري ويندس، مان شادي هن سان نه ڪندس. اتي هوء محبوبا جيڪا اها به روئڻ لڳي. روئڻ لڳي ته ڀلا مون ۾ ڇا آهي، مان توکي ڪهڙي تڪليف ڏني آ. روئي به وري ٻوٿ به خراب ڪريس. ٻئي ٻنهي ڄڻن ڏاڍيون اٽڪليون ڪيون، حيلا هلايا ته به هن چين ته توهان کڻي ڇا به ڪيو، زمين آسمان هڪ ڪري ڇڏيو، نه ته نه، شادي ڪندس ته مان شادي گلان سان ڪندس. شادي گلان سان ڪندس. باقي اهو آ توهان ڀلي تون جادوگرياڻي آن ڀلي پنهنجو زور هلاء، جيڪو ڪرڻو ٿي ته ڪر. وڌ ۾ وڌ جادوء تي مون کي گهڻي ماريندينء نه، پر تنهنجو ته ڪم ڪونه ٿيندو نه، توهان جي مرضيء تي مان ڪونه هلندس. داٻ، دڙڪا، قرب، دلاسا، نه. 20 ڏينهن 20 راتيون گذري ويون. مارنس به نه پيون. چيو محبوبا کي هي ته مان شادي ڪيان. داٻو مڙئي ڏينس، داٻو مڙئي ڏينس ته من داٻي ۾ ڊڄي. داٻو به ڏينس، قرب به ڏينس. پر هن جي نه ته نه. 20 ڏينهن 20 راتيون گذري ويون. پي مٿا هنين، پي مٿا هنين، پي اٽڪريون ڪين، پي نوان ڊراما ٺاهين. پر هن نه ڪئي ته نه ڪئي. نيٺ پري چيس ته هاڻي ڳالهه ٻڌ، مان به گهڻو ڏٺو، گهڻو انتظار ڪيم. هاڻي تون ڪنهن به نموني سان اسان کي واري ۾ نٿو اچين، معنيٰ اسان جي ڪا به تون ڳالهه ڪونه ٿو مڃين. هاڻي ڀلا هيئن ٿا ڪيون، توکي مان ٿي ٻه ڳالهيون ڏيان. چيائين ها چئه. چيائين ٻين ڳالهين مان هڪڙي ڳالهه اها ٿي ته يا ته ڪر هن سان شادي. چيائين اها ته مان ڪونه ڪندس، مان توکي چيو آهي، هي هيترا ڏينهن پئي لوڙيو اٿم، شادي ته مان ڪونه ڪندس، ٻي ڳالهه ڪر. چيائين ٻي ڳالهه اها ٿي ته تو هن سان ڪيو واعدو، تون ڀلي ڇا به چئو منڊي هن وٽ پئي آهي، نشانيون توکي ڏئي ٿي، تو پاڻ هن کي ڏٽا ڏنا ته مان توسان شادي ڪندس، منڊي به ڏنئيس، پاڻ تون هن کي ڀڄائي پيو آهين. سو هاڻي جيڪڏهن شادي يا ڪرينس شادي، جي شادي نٿو ڪرين ته پنهنجو جيڪو واعدو ٽوڙين ٿو، ان جي لاء ست سال توکي قيد جي سزا ملندي. ست سال توکي سزا ملندي. هن چيس مان شادي لاء ته توکي وري به چوان ٿو شادي ته مان ڪونه ڪندس، باقي تنهنجي مرضي آهي ٻيو جيڪو مون سان وڻئي ته ڪر. پري ڏاڍي ڪاوڙي، هن کي چيائين تون ته ڪو صفا ڪو بيڪار ماڻهو آهين، ڪو خسيس ماڻهو آهين. چي بڻا مان هيڏي تون اسان جي ملڪ ۾ اچي منهنجو حياء ڪونه ٿو توکي اچي، مون سان تون بي حيائي واري طريقي سان پيو ٿو هلين، واعدو ڪري ڦرين ٿو. بس پوء تون به ڪنهن عزت جي لائق ناهين، بس مان به سمجهي ويس. هن کي چيائين چڱو جي ائين آ ته هاڻي وٺ. هاڻي ستن سالن تائين توکي مان جادوء جي زور تي نيرو پکي ٿي ڪيان. نيرو پکي. نيرو پکي ٿي تنهنجو گذار. ست سال اهو ائين سمجهه تنهنجو قيد ٿيو. اڃا هن ايترو چيو ته بادشاهه جي صورت هڪڙي اوچتي ان ڏٺو ته باقاعدي ائين کلن ۾ ڇڪ پيدا ٿي. کلن ۾ ڇڪ پيدا ٿي ۽ ائين صورت مٽبي وئي. هن جون ٻانهون کنڀڙاٽيون ٿي ويون، سنهڙن کنڀڙن سان ڀرجي ويون ۽ هن جو بت جيڪو بت، سسي، اها ننڍڙي ٿي، نيري رنگ جو ٿي پيو. نڪ مان ڦري ننڍڙي چهنب ٿي پيس. مٿي تي هڪڙي اڇن کنڀن جي چوٽڙي ٿي بيٺس. مطلب ته سڄو هڪڙو ننڍڙو چيهي جهڙو سهڻو نيري رنگ جو پکي ٿي پيو. ۽ اتي پکي جو ٿيو ته مٺيون ان پنهنجي ان ۾ ٻوليون ڪرڻ لڳو. پر اهو آ ته ماڻهن واري ٻولي هن کان وئي ڪانه، معنيٰ ماڻهن واري ٻولي به ڳالهائي پئي، ماڻهن واري ٻولي به ڳالهائي پئي. جادوء ۾ پکي ڪيائينس پر ماڻهن واري ٻولي به ڳالهائي پئي. اتي بادشاهه پاڻ کي ڏٺو، هل هي ڇا ٿي ويو؟ ٺيڪ آ، الله چڱائي ڪندو. هاڻي پکي جو ٿيو، هنن ڏنس سزا، نڪتو محل مان، ان ڪوٽ مان نڪتو. سامهون هڪڙي دري هجي، ان دريء تان اڏامي چڱو پنڌ پرتي ڪري اچي سامهون هڪڙو وڻ هجي، ان وڻ تي ويٺو. دل ۾ چيائين ته بڻا هاڻي مون سان ته هنن ڪئي هيء. هي سڄو ٿيو آهي شهزاديء جي ڪري. شهزادي ويچاري سان الائي ڇا ڪيو. انهيء ويچاري کي الائي ڪاٿي لڪايو اٿن. متان هن ئي ظالم ان کي به ماري وڌو هجي. هاڻي هن کي مان ڪاٿي ڳوليان؟ ست سال اهڙي حالت ۾ گذارڻ ته وڏو عذاب آهي. ست سال آهن. پر ائين به نه ٿئي ته مان ست سال ته هوندس پکي، هن کي ڪهڙي خبر؟ انهن ستن سالن ۾ وري هن جي ڪنهن زوري ڪنهن ٻئي سان شادي ڪرائي ڇڏين. هاڻي اهو ڪيئن ٿيو؟ باقي قصو سڀاڻي. سڀاڻي جو انتظار ڪندا.